اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قد خلت من قبلکم سنن فسیروا فی الارض فانظروا کیف کان عاقبۃ المکذبین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سرزمین بلتستانی ثقافت و تہذیبی متعلق کڑے کھیک ایتی خدمت اللہ جابیا فری حاضر سوفین وانا چوک پتے یوک سے ثقافت و تہذیب چیلے زیرے نیسر سی سوال پو قرآن و اہل بیت و اسلام سی گا قوم چگی ثقافت و تہذیب پہ اجازت من سرا یا مت سمر سی سوال پو غتی یا ایام کنی نو جوان کنی سی برگزار بیایت پی تہوار چک مفانگی جشن مفانگی تاریخی پس منظر وقف آثاری بارینو چند ایک نکات اتخذ اللہ عرض بیایت پی جفل بیایت پی کوشش بک۔ ثقافتی کلموں یہاں سی اردو لغات کو نلتس نرساں، فارسی لغات کو نلتس نرساں، عربی لغات کو نلتس نرساں یا انگلیشی لغات کو نگامین نلتس نارک ثقافت چیلے زیر ضربنا ثقافت ڈان حریب روم مولا ضربمین بلکہ ثقافت عقل مندی، تیزبینی، ثقافت ہوش مندی، انگلیشی نو انگریزی لغت کنی نو ثقافت چیلے ضربنا کلچر ضرب کلچر کھری معنی پہ نو کھاں پرورش بیایت پو سایت پہ معنیت پہ دوسرے ایگریکلچر ضربت پو بی کلچر ضربت پو گا چگسی پرورش بیایت پو سایت پو لو کلچر ضربی۔ بس خلاصہ ثقافت چین جسنارک دے اجتماعی تھول ضربین، دے اجتماعی ماحول پو ضربین، دے اجتماعی دامن پو ضربین، دے اجتماعی دامن پینو دے معاشرتی دامن پینو قوم چگی تربیت گوایت پی، قوم چگی پرورش گوایت پی، قوم چگ سایت پایت پی دے نظریات نا، عقائد نا، اخلاقیات نا، دکھلنگ نا، یولی چھم کلا ثقافت و تہذیب ضربین۔ یو بری ثقافت گا قوم چگی پہچان و گا قوم چگی شناختی اصلی سرچشموین۔ دوسرا مدان سی مثلا مغربی قوم ضرب چیتی ذہنونو غتی ذہنونو چیوں ہیں مثلا علم و ترقی دا یا بے حیائی دا۔ عربی قوم یونزو فارسی اقوام کن ضرب چی گا قوم چگی منتخ لن منا چک پچے دونو غتی ذہن اومایت پی دے تصور پو دے خیال پو دے معنی دے نقشولا ثقافت ضربی۔ بس دی حسابی کا غدان سی تارگوس کی پاکستانی اقوام کنی برینا بلکہ عالم اقوام دنیای یت پایت پی اقوام کنی فرس پینو بلتستانی قومی منتخ لن منا غتی چی شناخت چیک چی علامت چیک چی ارتخنے گوارگوس آیا غتی ارتخنو ایک انسانی منطقی الہی عقلانی ارتخنا چیک غتی ارتخنا و غتی نشانی گو لحمو انا یا غیر منطقی غیر انسانی غیر الہی ارتخنے چیک نشانی چیک غتی نشانی دن مایت پو غتی فریر گل بین ضربونا سمبا بیارگوس جو دون رسی سوال پو نیسر سوال پو دین مقدس اسلامی سی گا قوم چگی ثقافت نا تہذیب و تہواری مخالفت بیسپمت اللہ اگر دوی مخالفت بیست جسنارک دے ثقافت پو دے تہذیب پو دے تہوار پو اسلامی اقدار کن اسلامی احکام و تعلیمات و انسانی اقدار کن لا ضرر و نقصان تھونت جسنارک دے وقلا دے ثقافت پو دے تہذیب پو ختم بے اگر ملسے چگینو یل چگینو قوم چگی برینو دے نیکھونگی یل چھم چیت دے یل چھم پو ظاہراً اسلامی اقدار کن اسلامی تعلیمات اسلامی اخلاقیات دے سے چاہ تزاہم مت جسنارک دو لسنت پا مت جسنارک اسلامی سی دولا اجازت من سے دو کھون خوشی بھی آئی پی طریقہ دوسیک تھتکھا بھی آئی پی طریقہ دوسیک یا کھولنا چھڑان و غم اظہار بھی آئیت پی طریقہ دوسیک دو چاہ فرق مت پس نامی سنگ گار قوم چگی تہوار چک تہذیب چک ثقافت چک اسلامی اقدار کن و الہی اقدار کن انسانی اقدار کن تزاہم سونفی والا یا دے قوم پہ شخصیت نہ دے قوم پہ حقیقت نہ دے قوم پہ اصلی ہویت پو شک صفامی اگر کوشش بسس نارک دے وقلا دے ثقافت پو و دے تہذیب پو و دے تہوار پہ مخالفت گوارگوس دنیا سے رسی نکتو سمی سے نکتو بلتستان بری ندو سے بلتستانیوں ثقافتی منطق سیکھا
21 دسمبر لا جشن مفانگ برگزار بید گوانا دیوی پس منظر پو چین زربنا تاریخ بلتستانی نو باری نور 20 باید پی شغبوئی تاریخ بلتستان زرے ثقافت و تہذیب بلتستان زرے دی شغبوئی اشی پو سیر بیست دی تہوار پو 2002 تھونے من پو کاملاً متروک سون سے چھم سے سون سے مت پا جناب یوسف حسین آبادی سی تاریخ بلتستان یاتر پور بیست دی تہوار پو چھم سے 2002 کاملاً متروک سون سے لیکن دوسرے دی زمانوں لے اچانک کھولا عروج تھا بنا غدا سے دیوی عواملو و دیوی اسباب کن چین زربائی پولتے دیوی پس منظر پو چین زربنا تاریخ بلتستانی محققین کو نصیر بیست علی شیر خان انچن رگل تھا یت پلزلا کھویف لونگی برینو حکومتنا قدرتنا و دولتی بارینو چھل صوفی دہنا عبدال خان زرخن پولا قدرت تھپی کھوسی ایون نشکس مننا بلتستانی کے کھوسی حکومت بیا شروع بیس دو الزلا کھوسی شگری کا حکومت بیس شگری راجہ خاندانی تقریباً 11 نفر بوچشک کھوسی قتل عام بیس پایت پلزلا پورا بلتستانی کو حکومت بیس بھی شگری برال دوینو تستے زر بایت پی رون پینو اپی چک لبوچکیت پینسوک مراد زرخن چک 2 سنکھوں سے کھوسی قتل بیس پایت پی ون دسے ظالم و جابر ان مایت پی دنے حاکم چک دنے بادشاہ چک دولا آنے واقسی میویس مزس عبدالخان زر منسو کھوے ظلم و جبری انتہائی مثال چک تاریخ نو مسون سے کھوے کھچ خیر بنا کھوسی کھوری یولین یوت پائی پی انگوش تیمو جبران کھون سے دونگو کر سٹک زر چک لو گوانا خاتون چگیسی برسین چگیسی زیر پھر سٹک پوسا تاریخ بلتستان نو نقل سون سے سنینگ لت سک مد نارک مک لت تک مد لے عبدخانی کھفو زرے انہیں دیتے ظالم و جابر بادشاہ چک 21 دسمبر لا واصل جہنم گوانا دے قوم پو تھید جشن بیس پی پس دی جشن پہ اصلی مقصد پو وکھے روح پو وکھے مغز پو چین جس نارک ظالم بادشاہ چک جابر بادشاہ چک ظلم و جبرین و گنگ سویت پی بادشاہ چک حوثرانی نے بدمستین و مبتلاسوں سے انسانیت سوز جرائم کنی مرتکب گوایت پی دینے بادشاہ چک 600 زرے خودی دنیای نو 100 زرے میو تھرے بیس بائی پی جشن چین پس دوسرے سنگ جوان کل گزارش بدویو دی جشن پو بیت جسنارک دی اصلی نکتور متوجہ دو پرگوز غدا ظلمی خلاف قیام بیا فری ظالم کنی خلاف قیام بیا فری ظالم کنی نجات تھوب سے زرے تھرے بیس بایت پی جشن چکن دوسرے استعماری سازشی مطابق دی تہوار پو کھری اصلی روح پینا کھری اصلی مغز پینا اقوامی ثقافت و سنن کلا مطالعاتوں زرے توس زرے زیر زرے سمبابیس زرے غدان گامل دعوت منیوت پس لہذا غدان اسام غتی چیچیشچک گا منطقی نشانک گا عقلانی نشانک غتی تخنتا میں انزبائت پو دو غدا سی سمبابی سے بیارگوس وانا خدای بارگاہ نو دعا بیت خدا وندہ غیلا غتی یل سکھتی یت پا یت پی دے تہوار کن دے ثقافت کن دے تہذیب کن گاما منطقی عقلانی و الہی اصول کنی مطابق بیا یت پی توفیق سے دبس والسلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اللهم صل على محمد وآل محمد اللهم صل على